السلام علیکم یلیں چاروکاں، ہر کجائے وش سلامت بات۔ اے تمپ ءِ ڈرگ سینٹر ایں۔ تو واجہیں براتانی کمکا اور راج دوستیں مردمانی کمکا، یعنی آنی باز باز منتوار ایں کہ یعنی چوشیں ڈرگ سینٹر جوڑ ءَ کتا۔ تو درستیں بلوچ راجا گوں، حکومتا، گورنمنٹا گوں، درستاں گوں یعنی دستبندی ایں کہ یعنی بالکل ہمے وڑیں نیکیں کار بکنیت اور اے ڈرگ سینٹر یعنی ایشی ءِ پوریں کاراں و چیزاں درستاں پہ ترتیب یعنی آئندہ یعنی دیم ءَ یعنی باز محنت بکنیت و آئندہ دگہ چوشیں کار ہم بکنیت۔ ما تمپ ءِ بحیثیت عوام یعنی اے چیز ءِ شکر گزار ایں۔ ہر کس ءَ اے ڈرگ سینٹر ءِ واستہ کمکاری کتا اور ہر کسی کارا کنگا، یعنی مدد ءِ کمک ءِ ہرچی کنگا، یعنی من ولی داؤد نیمگا ہم آئی ءَ یعنی باز باز یعنی دل ءِ جہلانکی ءَ یعنی آئی منت ءَ گریں اور باز جوانیں کارے، سلامت بات ئے اور اے وڑیں کاراں ہر کس وتی دست ءَ مان بکن۔